You are listening to a download from avgamemusic.com. रवा के मंजरे चश्मे मन आशियाने तुस करम नुमा वो फिरोदा के खान खाने तुस بازای ساقیا که او خواه خدمتم مشتاق بندگی و دعا گوی دولتم زانجا که پیجام سعادت فرو بجان دل سے مقیمان ہے اے مشتاق بندگی وہ دعا گوئے دولت اے لیکن بجان دل بندگی و دعا گوی دولت جان دے سے مقیمان اے مشتاق بندگی وہ دعا گوئے اے مشتاق بندگی Thank you.
سفر نگزیدا Downloaded from Afghan Music.